تیرا رشتہ دار ہوسی۔ دائی اماں۔ گھن ڄلو، گھن ڄلو، چیئرمین کوں گھن ڄلو۔ بسم اللہ سائیں۔ میری شادی کرواؤ، میری ساری جائیداد کھادی ویندے، شادی نہیں کروائی۔ او تیری شادی کرویندے، اسیں لکھ تیریاں شادیاں ہوون، تیرے ٻچڑے ہوون، نوترے پوترے ہوون۔ جی ہاں، میری ݙاڑھی چٹی تھی ویندی ہے۔ ہاں، انشاءاللہ اسیں شادی کرویندے پئے ہیں۔ او کافے دا۔ جی سائیں۔ او بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ منشی صاحب، بسم اللہ۔ اے چیئرمین صاحب دی شادی کرویندے پئے ہیں۔ اچھا۔ او اجمل خان سوداگر نہیں؟ جی ہاں۔ اے اوندی دھی گروپ دا وائن ہے سردار صاحب دا۔ جی ہاں۔ اور چیئرمین صاحب نوں پاݨی ݙے۔ جی ہاں۔ کڑی دا ولدا گھن تے واپس آ۔ بس ٹھیک ہے، میں واپس آندا پیاں۔ ہے نہیں دائی اماں۔ جی اماں، کیوں پریشان ہو؟ اماں، میݙے بس میں ٹینشن تھوڑی جئی تھئی کھڑی ہے، ٻہوں پریشان ہاں۔ میکوں تاں کئی ڳالھ دی سمجھ نہیں آندی، میں کراں تے کراں کیا؟ آخر کیا ڳالھ ہے؟ اماں، او چیئرمین نہیں انہیں والا؟ ہاں ہاں، چیئرمین۔ ہاں، او چیئرمین آئے ݙینہوار بندے توں بندے بھیجی پئی، بندے توں بندے، رشتے والے، کہیں دے ہتھ وچ کاغذ، کہیں دے ہتھ وچ سنیہے۔ میں ہکل ݙے ݙے کے آکھ آکھ کے ذلیل تھئی کھڑی ہاں۔ میکوں کہیں ویلے بلیک میل کریندے، کہیں ویلے ڳالھیں کیڑھیاں کیڑھیاں کر ݙیندے۔ میں کیڑھے پاسے مراں؟ میکوں تاں کئی ڳالھ دی سمجھ ہی نہیں آندی۔ اے مویا شیطان چیئرمین تے نہیں لڳدا میکوں۔ میکوں لڳدے شیطان ہے جیڑھا تنگ کریندا پیا حسینہ کوں۔ پتہ ہر ایندے بارے کجھ سوچو۔ جی ہاں، او ڈیلی دے بندے ہی بھیجیندے، میں تے ساری ݙیہاڑی پریشان ہاں، کیں کوں ݙساں، امے کوں ݙساں یا ابے کوں ݙساں، کہیں کوں ݙسݨ جوڳی ہاں۔ او وت ٹینشناں گھن ویسن فائدہ۔ آخر کیوں تنگ کریندا پیا ہوسی؟ کیا سوچی کھڑے کہ حسینہ نال میں شادی کر گھنساں؟ بس ایہ شادی دیاں ڳالھیں تے دھمکیاں تے میں نہ کیتی ہے 10، 15۔ اے شیطان لڳدے میکوں، اچھا چیئرمین نہیں جیڑھا تنگ پیا کرے۔ السلام علیکم۔ اے ݙیکھیو ہݨ۔ وعلیکم السلام، کون ہے؟ چیئرمین دا رکا گھن کے آیا۔ اے وی چیئرمین دا رکا گھن کے آیا کھڑے۔ کیندا رکا گھن کے آیا؟ ݙیکھو، پڑھو تے سہی۔ اے پڑھ کے سݨاواں حسینہ؟ کیا پڑھݨے اماں، دائی اماں؟ پورے ݙکھاوے رکا۔ ایہو انہیں دیاں باجی، ایہا ڳالھ ہے کہ او ول تہاکوں شادی دی درخواست ݙتی پئے۔ اے گھنو رکا تے ایندی طبیعت the order کرو۔ تے وت توں متام گھن کے آ۔ ایکوں پکڑو۔ ہیں؟ ایکوں تچو۔ میں تاں اچھا، ایݙے، ایݙے توں نہ، ہیں؟ تیکوں منع نہ پتا۔ تیکوں جد منع کیتا، ایݙے وت نہ آویں، بغیر ایکوں جڑا۔ ݙیکھ، کافر ڄݨ کائنی آیا۔ او سائیں کافر آ نہ بنے نے سب۔ آ، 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 کافر آ۔ آ کافر۔ او چیئرمین صاحب، چیئرمین صاحب۔ او آ کافر۔ میں تے خط ݙیوݨ ڳیا۔ میں جیڑھا خط انہاں کوں ݙتا، کھولے تے میکوں کٹ ݙتے نے، میری بے عزتی کر ݙتے نے، میکوں مہربانی کرو، سیکورٹی گارڈ نال لیو، میں اغوا کر کے جنہیں تیری شادی کروانا، میں تے وفادار ہاں۔ چیئرمین صاحب، مہربانی کرو، سیکورٹی گارڈ ݙیو میکوں نال۔ ٹینشن نہ گھن، اے پروانہ او کھڑے ہے۔ تے نال میں بھیجݨا پیا، جا شتیریں کوں جپھا پا گھندے۔ بس ٹھیک ہے، میرے نال بھیجو، میکوں کاوڑ ہے۔ اوئے۔ ہاں پروانہ۔ میکوں اے ݙس، اے چیئرمین دا رشتہ کیڑھے لوک نہیں ݙیندے آوے؟ ڄل یار۔ اے ہݨ پکا کم کیتی۔ یا میکوں پروانے تے پکا پکا بھروسہ ہا، میکوں بیٹھے۔ سئیاں، اے 200 جوان کوں ݙے کے نوکری کوں مرے، اے بھڄݨ دا بادشاہ ہے۔ اے سمجھا وا لبھے نہ کہیں کوں۔ اے او بلا کھڑی ہے سئیں۔ اے انشاءاللہ۔ چل۔ میکوں پکا یقین ہے پروانہ اور رن گھن تے اتے میں شادی کریساں ہݨ۔ او انشاءاللہ سئیاں، ہݨ پکا کم کیتے وے۔ اللہ دے حکم نال تہاݙی شادی تھیوے ہی تھیوے۔ اے ماہ جبین کوں چا کے اندھا پائے۔ اے پروانہ ٻہوں وݙا ہے، سارا علاقے دا وݙا بدمعاش ہے۔ یا چا کے آوے دے۔ ہاں، صحیح کہی۔ جی ہا، بس ہݨ ڈھیر نال وا، پروانے تے میکوں بھروسہ ہے، اساں اوکوں پارٹی تے او ہݨ چھوہر کوں گھن تے آوسی۔ اساں اوندے نال شادیاں کریندے پئے ہیں سہرے پئے توں، بس ٻال تے ٻال ڄݨے سی۔ ہاں، ہاں۔ ہیں دائی اماں، تیکوں ݙسیا میں تاں انہیں دا۔ ہاں، بالکل۔ اے ولا اوہو کم تھئے نا، تہاݙے سامݨے دی ڳالھ ہے، ہیں؟ بھئی ہݨ میں گھر وی ڳالھ کراں، کدے ہی کراں، غلط میں ہاں۔ ہݨ او لازے لازے انہیں دی آند ویندے، اڄ تے میکوں حد توں زیادہ دھمکیاں اے ݙیندے۔ چچڑ ہن، چچڑ ہن، لسوڑے ہن اترے۔ بندے ہوون ہا تے اترے سمجھن ہا۔ ہݨ تے میکوں دھمکیاں وی ݙے کے ڳئن مارݨ دیاں تے ڳالھیں۔ اچھا، دھمکیاں ݙے ڳئن، توں وی ݙاڈھی تھی، توں انہیں دا مقابلہ کر۔ اے پلیت انسان ہن۔ ایہے تے ہن۔ ملک پروانہ، ایہے تے ہن۔ بچاؤ۔ نسݨ دی کوشش مت کرݨی۔ تیکوں جو منع کیتا ہمی، ہیں؟ توں وت آ ڳئیں۔ فائر مار کوں۔ میں چاہواں، میں چاہواں ایسا ہے کجھ۔ دائی اماں۔ پکڑ کوں، اغوا کر، چیئرمین کوں گھن۔ بچاؤ۔ چیئرمین کوں گھن یار، پکڑ کوں یار۔ چیئرمین تیرا، چیئرمین کوں گھن۔ چھوڑ، تیرا رشتہ دار ہوسی۔ دائی اماں۔ گھن لو، گھن لو، چیئرمین کوں گھن لو۔ تیکوں جو میں آکھاں۔ پکڑ کوں، پروں پکڑ۔ پکڑ کوں، پکڑ۔ چیئرمین تو دوسرے۔ چیئرمین تو دوسرے۔ چیئرمین ݙیکھ۔ چیئرمین تو ݙیکھ، تو ݙیکھ، گھندی چل ݙیکھ۔ میں خود ݙیہدی ہاں کیڑھا چیئرمین ہے جیڑھا ہٹے ویلے دھمکیاں تے ڳالھیں۔ چل، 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 چل۔ سݙا میں۔ چل، چل۔ چلو، چل۔ چل، اڳوں تھی، اڳوں تھی، اڳوں تھی۔ تیکوں جد میں آکھیا میں کہ میری ٻانہہ نہ پکڑ کے گھن ونڄ۔ چیئرمین صاحب، میں تیݙی منگیتر کوں چا کے گھن آیا۔ کیا چیئرمین؟ اللہ دا دل آئی سارا خوش کیتا ہی، جیڑھی ساکوں پسند آئی، اوہا پکڑ آئی ہے۔ پروانہ بندوق سٹ گھت، بندوق دی تے چھٹی ہے، دول چا وا، ساکوں جشن ݙکھا۔ جشن تے ݙکھاواں، کیڑھی خوشی نال ݙکھاواں؟ پروٹوکول نال ݙکھاواں، جا مقصد اے ہے ذرا کیسٹ دا کیڑھا پاسا لاواں؟ منشی، پروانے دا دول چا وا، اڄ ݙوہڑے سݨدے ہیں۔ ٹھیک ہے، میں چا ویندا پیا۔ آ غزل سݨوا ساکوں۔ اچھا۔ جا۔ میں غزل سݨاواں۔ مقصد اے، میکوں اے ݙسا چیئرمین، لکھ دی غزل سݨاواں جا مقصد اے ہزار دی سݨاواں؟ کروڑاں دی غزل سݨا ساکوں۔ کروڑاں دی؟ جا۔ سارے گھٻرایا۔ ساوے گھمایا ݙاڈھی گرمی اے، اپݨیاں اکھیں بچا ماہیا۔ جیویں۔ کالے کمایا منافق بندیاں دا نئیں چڑھدا نام حیا۔ میݙا یار لمے دا، میکوں مونجھ لمے دی، میکوں مونجھ لمے دی، میݙا پیار لمے دا، یار لمے دا، میݙا یار لمے دا۔ میکوں مونجھ لمے دی، میکوں مونجھ لمے دی، میکوں تار لمے دی، میکوں تار لمے دی، میݙا پیار لمے دا، میݙا یار لمے دا، میݙا یار لمے دا۔ اے سوہݨے بندے عذاب ݙیندن، تے منہ تے کھڑ کے جواب ݙیندن۔ وے جیویں جھڑکا وے توں تاں ݙیندیں، وے ایویں جھڑکا نواب ݙیندن۔ میکوں مونجھ لمے دی، میکوں مونجھ لمے دی، میکوں مونجھ لمے دی، میکوں مونجھ لمے دی، میکوں تس لمے دی، میکوں تس لمے دی، میݙا پیار لمے دا، میݙا یار لمے دا، میݙا یار لمے دا۔ ہر ہک ڳالھ وسردا ویندے، ٻہوں کمزور نظردا ویندے۔ ساقی یار نکھڑدے راہندن، تکڑا تھی کیوں مردا ویندے۔ چولے تے سیپ ہوندا، رنگ بھاویں کالا ہوندا، بندہ نیت دا ٹھیک۔ میݙا یار لمے دا، میݙا یار لمے دا۔ میݙا ویس لمے دا، میݙا دیس لمے دا، میݙی ونگ لمے دی، میݙی۔ میݙی ونگ لمدی، تے ٻار لمدا، ڳئی ٻار۔ اسمان تے جھڑ وایا، او کیویں؟ اسمان تے جھڑ وایا، ساکوں برباد کیتے ایہو ضلع مظفر گڑھ مایا۔ میݙا یار لمدا، میݙا پیار لمدا، میکوں مونجھ لمدی، میکوں۔ جیویں سلھ تے گارا چیندے، جیویں سلھ تے گارا چیندے، او کیویں؟ کنڈ تے وزن بارا چیندے۔ واہ واہ جی۔ واہ ہمراز غریب دی قسمت، اٹا روز ادھارا چیندے۔ یا ٻکری ݙوہا ویسے، او کیویں؟ یا ٻکری ݙوہا ویسے، اوئے اساں نہیں مردے۔ زندگی دی ساڑی کھا ویسے۔ طارق تات لمدی۔ جے ساہ جو ڈھولا، او کیویں؟ ہاں۔ پاکستان زندہ باد۔ جیڑھا نعرہ نہ مریسی، کوں نعرے والا ڳلیسی۔ پاکستان زندہ باد۔ جے ساہ جو ڈھولا نبھیندے پیا کوئی ہور ہوویا، سگریٹ پی مایا، سگریٹ پی مایا، کم جو ہے کائنا پریشان نہ تھی مایا۔ ساݙے نال چنڳا انصاف کیتا ای، توں راضی راہویں اساں معاف کیتا ای۔ نبھدی جو نہیں، نبھدی جو نہیں۔ نبھدی جو نہیں، چیئرمین کوں پرنیندے ودیا کوئی ہور ہوویا تے چھوڑ ونڄ۔ اے دوستو، میری سنگت، بھاویں ہے ساݙا پہاڑ والا علاقہ، بھاویں ساݙا پار والا علاقہ۔